قدم كوي سيد محمد علوي مالكي كتاب لا محمد الإنسان الكامل من الكتاب الله سيدنا أبو بكر أنت مركت والو صلاة يسجلوا نبي سمته ودو هلا لهم من الله ودو هلا قالوا أدب كونه أدبا ودو هلا على خليفة دمو ساتشهونه من تواضع لله رفعه الله عجيب أدب شوف الأدب ما كان لأبي قحافة الله الله من تواضع لله رفعه الله إيه من قد يا أكابر الزين برو قتل يالو حريمه بلو تقلال يا حبشا يدور علماء عند ملياتشو تواضعوا إياوكو إيالاتشو كونوا لمو وضو يارقوك يقروها اللي فتح الجواد إرشاد بالفتح والإرشاد والإمداد مثله وأنت كرتو وضو يارك للتاقرا وندي أين كفتكو عند قزو يشجرها فهموا وضو يارقو يقروها لي حبشا شيخوش وضو يارقو يقروها اللي ይሄን እኮ እረኛ እያለን ያለፍነው ይሉህ ነበር አንዳንዶች አያደል አደባቸው እያወቁ አንድ መጅልስ ላይ እንዴ ሼኹ አንድ ወጣት ቁጭ ይላል መጨረሻ መጅልስ ይመጣል ደርስ ላይ ቁጭ ይላል መጨረሻ ላይ አይናገር ምን አይል ዝም ለምን ዒልም አደቡ መጀመሪያው እኮ አሰምተ ነው ዝምታ ነው ዝም ሼኽ ጋር ሄድ ካለ አሁን አኺር ዘመናችን ላይ ፈትዋ ሊጠይቅ ይመጣና ከርሶ በላይ ባላቅም ይላል አላህ ይሁዳ አሁን ፈትዋ ሊሰጥ እኮ ነው ሼኹ ተገመጡ እኮ ነው ከርሶ በላይ ባላቅም እንዲህ ሰምቼ ነበር አላህ ሙፍቲ ኮንክ ለምን መጣ ሼኹ ጋር إجابك عليهم أدب لسيدنا موسى النخدر فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرى يا علم أدب نوعي وإلا أنت أمير وأنا أمير فمن يسوق الحمير متى صلي على النبي زم كذا الإنصات بتأمنا ما دامت كذا محفز كذا مسرات بتمارك كذا تبليغ ما درس بلغوا عني ولو آية